تیر اپنے بھراواں تو معذرت کر کے پہلا پہلا تیر کیونکہ جڑی شام جو آئی ہے پرسے دکھاتے رہی ہے اتا کلے تسا نہیں وے آئے بیٹھے ماما دیا ردو کیا تواریاں مہمان ہیں ماتمی وہ اپنے غریب پتر کو رون آئی بیٹھی کل اٹھ شوال گزاری ہے یہ اٹھ شوال ہے جنہ محمد دی دھی دی کبر دے بلڈوزر چلائے نے اے مجلسہ ساریاں رل گئیاں نہیں ہدام جنت البقید نال میں بسم اللہ کرا این کمینے اترائے تیر استعمال کتا کتا کیتن پہلا پہلا تیر این مارے تیرے میرے آقا حسین دی پیشانی چا مارا کڑنس مارا کڑنس علی اوس جا تدا مارس جرا غریب علی اکبر دی لاش تے اے این آئے اے حضرت امام حسین علیہ السلام آ کے پھل برچی جا ہاتھ پائے اے بچے ہنے مکانی شامل تھی سن ہنج میری شام علی سین تو پنی ہوئی خیرات ہے بابا حسین پتر دے سینے علی برچی جا ہاتھ پائے تے نو لکھ دی حالت بدلی ایڈا صبر حسین دا عمر ابن سعد کمینے حالت دے کے کمینہ بکھلائے لانت کرو اندے بے شمار ایک کمینہ دوڑ دا ہویا اتھا آئے جتا حرملہ موجود ہے آکے حرملہ او سامنے دیکھ پتر دے سینے جو برچیے بڑھڑا پیو چھکین دا پی اگر آج حسین یا برچی کٹ گی دی ہو سکتے نو لکھ حسین دی بیت چکر رے ہی ہو جیاں تیر مار پھل برچی دا چھکنا بھول ونجے سا ہاں جنا آوی تا ہائے کار چھوڑے ہاں سینے تا گھن ونجے این کمینے تیر مارے تیر حسین دی پیشانی چلگ گئے غریب ہی کھاتا اپنی پیشانی آلے تیر جب پائے دو جاہت پتر دے سینے آلی برچی جب پاکے آسمان دو دیکھ کیا دن میرے اللہ کوئی بیا بھار چواونے چوا حسین حال علمان میں نو کراں علمان میں نو کراں کوئی بھی آبھار چواونے چوا حسین حاضر ہے دوجا تیر ہی کمینے مارے آئے عباس دی اکھ چ اے او تیر ہیں جنہ کو زہر دی پان لگی ہوئی اللہ درجات بلند کرے حاجی عاشق حسین قیامت دے اوپڑ دیں تیر تا چھکین دے ہاتھ نال جنا غازی کو تیر لگے ہاتھ نال کوئی نہ ہے میں صدقے تھی میری ماما بھینہ دے بہن دے سینن جو ردو کی ماما دی آئیاں بیٹھی ہائے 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 میرے عزیز آدھے غازی عباس کوشش تکی تھی اسی مرحوم پڑھتے ہیں جو کئی مرتبہ عباس سر کو جھٹکا دیتا ہے تریجا تیرین دے کل موجود آئی جڑا حسین چھ مہینہ دے علی کچا کے آئین میدان حسین آدھے نو نو لگ شامی او نسل حرامی او میرے علی اصغر نو پیاز کھا گئی ہے ہاں جناوے تا ہے کریں دے وائے آدھن ایک گھوٹ پانی دڑیو میرا بچڑا تس ہے ایک کمینے بکواز کر کے آدھن پیاز آپ کو لگی ہے اینا بالدہ کریں دے آپ منگے ترے سو ورنہ کوئی نہ آدھن لال پانی مگ دے آدھن بابا اکبر دے قاتلہ تو کی میں منگا اما منہ کریں دی آئی آفرین آفرین میں نو کرا آدھن لال میری گوائی دے آدھن بابا پہلے کہیں معصوم گوائی دیتی ہے یا کوئی نہ شبیر پتر دا موچم کے آدھن بڑا عیسیٰ شاہد مریم دا تے معصوم دی لاج رکھوا گئے ایویں یوسف شاعر مصر دے وچ آتے اپنے جوڑ گواہ گئے
ہن کیڑا آزادار جندا حسینے تے نہ ہوئے یا ہائے نہ کرن آزادار رو رو کے آدن ایویں اساں وی ماں نال گئے ہاسے تے پر حق خاتون دا کھا گئے اٹھی اصغر بول گواہی دے تیرے بولن دا نہیں آگ ایک وین بیا کراں جا یا بس چا کراں ہلی اصغر آ کے پانی دیو مصائب جبر نہیں ہوندا مصائب وچ منت نہیں ہوندی اے ہنج تیرے کول ایک تھکی ہوئی سائن دی امانت ماتمی اوزادارو انہوں ایک کمینے بھائیجن مولا آسو قبول کرے آکھے آئے حرملا تیر چلا جیڑا کم عباس نہیں کیتا علی اصغر پیا کریں دہی کمینے گوڑی زمین تے لائیے این علی اصغر دے گلے دا نشانہ بڑھائے کیسی ہیں کربلا والی اممہ حقل مار کے آدھیے لال تیران دا پیئی یا سیدہ میں نو کرا بابا میں نو کرا میں نو کرا کیسی ان کربلا والی ماما ماتمی ہو انہوں تیر آیا ہے انہوں علی اصغر نے اچھل کے تیر کو گل چھا دیتی ہے امام زمانہ زیارت نائج فرمینے میدا سلام ہوئے کربلا دیوں صغیر دے زوبے ہاں منال عزنے الال عزن جے کو تیر سجے کان تو کھبے کان تائیں تراش کر گئے اے انج حق بندہ جی میں ہون ہے کی تھی میں بابا نوکر اللہ تعالی ماتم قبول فرماوے بھائی سجاد خان تسا میرے تو سینئر مدا خان و مدر شاہ جی میں تہاڈے حوالے ایک سطر کرنا چاہنا امام حسین فرمائے کتے میرے علی اصغر کو تیروں ویلے مارے جدا میں بچڑے دا منہ پیا چمدا او جیڑا تیر مارے تیر وجا علی اصغر دا گل چھوٹا یا سیدہ میں نوکر ہیں میں تاک بندے جی میں ہے کہ نوکر ہیں باب میں نوکر ہیں ماتمی اوزادہ رو تیرہ زہر علودہ اچھا اتنا سونا جو رہا لیو میرے عزیز دی سال دی محنت ہے ایک جملے دا چلو میں اضافہ کریں نا علی اصغر بابے دے ہتھان دے مسکرائے ایک انگریز رائٹر ہے جیڑا اپنی کتاب وچ لکھدا ہے اللہ لعنت کرے کربلا والے مسلمان تھے جنہ کربلا ایڈے چھوٹے بچوں کو مارے آئے جنہ کو اے پتہ نہ تیر لگن دے بعد ہس پویندا ہے یوروپ نہیں آیا وہ بندہ جن دی ہائے نہیں ہوئی میں نوکر آدن لال دردئی علی اصغر بابے دے ہتھاں تے کروڑ تبدیل کیتی ہے شبیر آدن لال دردئی آدن نہیں بابا میں تہاڈے ہتھاں دا مصلی بنائے اتے سجدہ شکر کیتا ہے آدن علی اصغر تے کو کوئی نام ملا ہے آدن بابا ساری رات ہر ماں مطمئن رہی اکا میری امہ آئی جڑی پریشان آئی آدھی آئی ہر قید جوانے